mid alaal midii aan i rabto oo aan jacayl ii qabto jacaylkeedu wuxuu dhaqmaka karaa mid kana gabsaarkeeda ee markay anii iyada shamiindada noo wada fidas aa ku wada seexan taas jacayl dhabe assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu daawadayaal sidaa u jeedin maanta waxaana i daawanaysaan sheeka yar xukashayaal galabta sidaa u jeediin waxaa ila fadhiyo walaashay aamino dv barte iyo walaashay ayaan ravina marka hadda waxaan leeyahay maanta waxaa ila fadhiso laba gabdho oo aad iyo aad ku kala shidan oo kala kacsan kulli haddan hore waxaa loo dhaacaan shaksidiisa wa calafkaa ka weyn kulley labadooda qofkii calafkayga noqon doono alaaba cal haddan waxaa kusoo dhaweyna walaashay aamino maashaallah asalaamu calaykum asxaabtu waa salaamantihiin maashaallah walaalkay aweys cali bafo ayaa maanta casuubannahay maashaallah aad iyo aad sidaa maqlaysiin hadalkay ku hadasho waa hadal runteeda maanta waxay u casuuman yihiin walaalkooda aweys cali bafo waxayna ka casuuman yihiin sheeka yar xukashayaal balse hadda sheekada waxyaalo waxay ku imaan doontaa shactiri iyo sidaa u jeediin haddaad daawanaysaan kulli daawadayaal sidaa u jeediinba aniga haddaa daarunta aan ii sheega meeshaan waxaa kasoo socota sheeka jecel ah aniga waxaan jeclahay ayaan ravina waqtigaa ku jeclaaday waxaa aragtida koowaad oo aniga aan kugu arkay mastaaba saxeeno marmar qaarkiis bisha marmar qaarkiis way qaldoontaa mogta anigan biniaadana waa qaldoomi karaa soo ma marka hadda waa qaldoomno qaldkayganaa saxeedno maalahaas waxaa dhehaysa blayan jecla haddana aniga abba adaa iga dhex baxayhaaleedan ina jecela ay u fiirinaysaan everley ma ah anigi waxaa bisdaminatjilsodhaamaya horyao nin eelaha hore muxuu u dhaa midkaana lamdher dibsaaro kole deedede marka labadiina haddaan iskiina qaata hadda hal qof lee qamid leemo adaa ku doodo jabkaa maa ii dambeey abaa maxaa maone fiyaaraha walaaltinimada da ii xiri lahayd marar waa iska sabri lahay moogtahay hayaabaarantigii walaaltinimada farantigii walaaltinimada kuu gelina saas miya horyaa waxaa loo dhaa midkaana daana hortiis dafanaa joog al jecelkaaga waa lasoo daayaanaa idafte dafta liisiya ani daafeed liigi rida muaalinta mar dhow leeba soo laabte ninkii maqa maxaa la marka sacaaga dibi u dhalno adigu eg laakin xaafadeen aan ku arkaa labadaa bari kaasaa niidiskaygi dhisa abaa kaas kaas intoo abaaskaa maqan yaha kaas niid waa iskaygi dhisi kartaa mo maya antuuf weyn adigu egyaha madaxiisa wax kale wax kale amar waana ruuxa biniaadamku waa isku okaa karaa ma fahante waana isku okaa karaa runwa ani iyo cantuuf weynaa aa sheegays laga yaaba inaa isku ognaa laakiin waa wadaniidaiskaygadhisana madaxiisa iyo madaxaaga isku halwa madaxwaxkale camalkaas hadda ani mid waa ku dhigi karaa midkaana nin kara gasidiis meeqaaba banaan afar adwaa kugu labeysaa aniga nin keligeela iguusadaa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 
هل جوسي اللي بدي إني وعلان جلاد بيا دام إني بنا. أيها المنقبة.
دي من أصلك تمينا ما حاتم متاني معاني أنت من إيه إنه أيام أنا هبرتي ما حرسر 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 نكتب عنو يا قام ما صار إيسار بفو أنت أرين لقيت كرمانية هذه عادي سكديك نالا ما بعد أنا بعد سو جاريا وحاي اللي بدي نلا هل مرني يا خال محمد حاوسي بررو يا أبن ناقة بستني ها ناقة بستني يا بابا صح يا واحد ما واحد كلا إسكندي ديجو سأيان عن جعل فاضل ما جعل أبانا مر مر خاركيس أنا واحد بلا يدك حبيش وإيش خا خاركيس أوكي هبدأ إسقيا حصل على لونها لك ها هبدأ لو عنا والله بلا عطيل وقطش والله بلا أبعد أنا حقول لي لا متخان أدل قط الله مدي أنا والله أدل وقطش أنا هذا كي بيجنسو مت الله مدي أنا إيربتو وأنا جعل إيربتو جعل كده مر كهاد كتير من جعل كده وحطه مخكرة متخانة قبصار كده إيه مر كأني إذا شمين ده نوبل في دس أقوى السحر ترجع لبي هتصوص فين نقص وحصوص فين نقص وحصوص هذا الكعك ما حد هذي قبصار كده وحص واحد جرمان وحص واحد جرمان وحص واحد آخر يا اسم مرتين ناقتي هي دي الجعلة دي الجعلة ور أنا قبر وحاء أركة نن على درتي سن وعبتي بس بقى فوبي لك درت سن على درتي سن وعبي كرتا درت سن وعبي هذا أنا مركز ميجي عشرين دي باست ولا لا بابا عنا وعبي كرتا جعل كاي أبا هذا كل أر هذا هو كل يا هلي كر هذا فير فير أنت يا بيك يا ور قلبي جاي قوي قلبي جاي أنا لما استنبر فاتح مرت لما استنبر هذا دام كنا نعك تايه بخيالي أنا كنا المرض هذا كل في السنة كستان يرو جف جف هذا بس بفر ودو إنا كأن تماركنا طلع أبا واحد مو خواتي باي باي أيا أيا وحي عنت ما أيا وحي عنت ما ما جوك تورك ورك نفس أنا كنا هاي بعد هذا ساس كنا أيا وحي عنت ما أيا سو جوك كل جوا سو جيف على أيوة أركينا أيوة أركينا إذا أتنين لوخ وصاك شعري وح كستك آت صوك شعري أنا هذا جعل أي لوخ أنا لوخ نقوله إن الآن كجعل إن موال أنت أنا عند الآن نقدر بعدين جعل هذا كوه قبله إلا ما عنده أي صور دعم إلا الآن نقدر بيت يا أرادي يا هذا كله ولا بس أنا ده هنا أنا يا مش من النجح شو ده نبغى هذا ده في السن أنا جعل هذا أنا أنا ما دابا أنا شريف كل راهر وقاعد أنا هذا يسمى سؤال يفتوى بركاسة يسؤال فين أشوفك خسر كبنتي خل بيجي لي عينه وخل بيان الله بركات خدر يسوق خيمة ويش خاب ويني يش أيه وقررنا ييجا خوصو إيه ما خلتي ذا وتضاق وخوص سرع لبدي سرع لبدي لبدي سرع وحكي لك إنتي توسع سرع أنا توسع سرع أنا بس يستاز كلفة وقت إذا سيدا أصير كرطور كل جيكا مماري يا عمالو تنسى يا عمالو تنسى أنت مان كاسو غلا أنا واحد بايا عمالو كمالو كاسو غلا يمان لا أربوحي وأنا نتكستا يدك دور صدا إسكام صدا إطال مهاي وأنا من بلي أركذا كويا ورنا إطال مهاي أنا إلا أمو سيبي
هاونين هاونين أبا أوركاغا كي بابا بقى يستاهل أنا سمعت أنا يبهدشت بقى يستاهل أنا عرفت أنا يبهدشت يا أبا أنا ناكت أن جعل أن عال جعل كي ردودوك ما جعل وحقايا ما بجير بصمك ورجعل كي إنا دودو ويا حالي بركنا كدبت قفت أنا صوب حالي شاكو أيان أيان أنت أوجد أنا ما ناكل جعلانا وأوجد أوجد بافوص ويبتالينا واكنا هالكو أن إيسو قرمضة أو عديق باسكو غريح ملا كل ولا ابا الهي هو قسي كرا هلكو ادكو سو غرمد كو ساحب كو الا كو اي حافظ شيغ سكات راس وركاز ما عندو فين الله ما دخلو كان اوكي يعني ادكو يا رباني مدح الله مدح له بس وا مدح دن وا كترترا مدح دا انه يو كاد مرو مدح عيسى مسحان مسحا مريا تاس ما سمعني ها الو راجعين ما يخبطها متنعيبة يخبطها أنيها أنا واقول شيء أبا قودان هجعلها قودان لي ما أطبع قودان لي أذي ما أطبع قودان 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 لي المحارة مصير كواي خل بقية كنت أخير يوصف هاي نفسها قودان يتي يا مستير كي يوصف وين معلى أبا وين كان معلى وين معلى بي إلا أنا ميدين بيدين هنا أمر كنا صاحب ملب عملة ومعلى ملب ملب ميس لسارة معلى أشان لفرسي محانا ميس لقرارك وكنا قطة وشاك هذا الشيء اللي دلاغ دا مكسيرنا لباقو وفره انني ودس علم اسكتال يا عنا هاي وحا إلفة ديو آمينو ايو ايان سيدا اوجي الدين بعد معنا شعات رده يوحي دون وافي ستين هاد يوحي كبعد دين وحاربنا وحي عالك البقين انا سوى ديونا هاد ما اوجي الدين اصحابك إن شاء الله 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 إن ش